سائين منهنجا هڪڙو الله وارو فقير هيو، پوء راهه ڏئي لڪيري پيو. ڪجهه منزل ڪري وڃي ڪنهن بادشاهيء ۾ پڳو. انهيء بادشاهيء ۾ بادشاهه پنهنجي تخت تي ويٺو. اچي بادشاهه جي درٻار ۾ اچي فقير پڳو. بادشاهه جو فقير کي ڏٺو ته فقير کان بادشاهه پڇيو ته فقير خير ۾ اچڻ ٿيو آ؟ فقير چيو بادشاهه کي ته بادشاهه سلامت مان پنجن ڏينهن جو بکيو آهيان، نالي الله جي نالي حسين جي ڪو آئي مون کي ماني کارائي. بادشاهه چيو فقير کي ته فقير ماني گنج. چيائين بادشاهه سلامت ماني ته گنج آ پر منهنجون ٽي شرطون آهن. بادشاهه چيو فقير کي ته فقير پنهنجون شرطون ٻڌاء. فقير چيو بادشاهه کي ته بادشاهه سلامت تنهنجو ڏاندن جو جوڙو جيڪو آهي اهو به مري ويندي، گهر واري جيڪي اٿئي اها به مري ويندئي، پٽ جيڪو اٿئي اهو به مري ويندي. جڏهن فقير بادشاهه کي اها ڳالهه ڪئي ته بادشاهه چيو فقير کي ته اهڙي ماني مون وٽ آهي ڪونه فقير هتون هل. فقير اتان نڪري روانو ٿي پيو. ڪجهه منزل ڪري وڃي ڪنهن ٻي بادشاهيء ۾ پڳو. ٻي بادشاهيء ۾ پڳو ته بادشاهه پنهنجي تخت تي ويٺو، نوڪر ٻيا ٽيان هيٺ ويٺا. اچي سائين بادشاهه جي درٻار ۾ اچي فقير به پڳو. اچي فقير سلام ورايو. بادشاهه وعليڪم سلام ڪري فقير کان پڇيو ته فقير خير ۾ نڪري پيو آن؟ فقير چيو بادشاهه کي ته بادشاهه سلامت مان ڏهن ڏينهن جو بکيو آهيان. نالي الله جي، نالي حسين جي، ڪو آهي مون کي ماني کارائي. بادشاهه چيو فقير کي ته فقير ماني گنج. چيائين بادشاهه سلامت ماني ته گنج آ پر منهنجون ٽي شرطون آهن. بادشاهه چيو فقير کي ته فقير تون شرطون پنهنجون ٻڌاء. چيائينس بادشاهه سلامت تنهنجو جيڪو ڏاندن جو جوڙو آهي اهو به مري ويندي، گهر واري به اٿئي جيڪي اها به مري ويندئي، پٽ به اٿئي جيڪو اهو به مري ويندي. جڏهن فقير بادشاهه کي اها ڳالهه ڪئي ته بادشاهه چيو فقير کي ته اهڙي مون وٽ ماني ڪانهي جيڪي هڙئي وڃائي هتئون فقير هل. فقير سائين اتئون نڪري پيو ڪجهه منزل ڪري وڃي ڪنهن ٽين ٽين بادشاهيء ۾ آيو. ٽين بادشاهيء ۾ بادشاهه پنهنجي تخت تي ويٺو پوء انهي بادشاهه کي سوجهري به کن هيو باغ پوء انهي ۾ وڃي ويٽر ڪاهي ۽ ڏند ڪاهي انهي جو پٽ ڪم ڪري پيو ويٺو. اچي سائين فقير اچي وڃي پڳو بادشاهه وت. بادشاهه کي وڃي سلام ورائين. بادشاهه وعليڪم سلام ڪري فقير کي هٿ ڏئي فقير کان پڇيا ڪيائين ته فقير خير ۾ نڪري پيو آهين؟ فقير چيو بادشاهه سلامت مان 15 ڏينهن جو بکيو آهيان نالي الله جي نالي حسين جيڪو آهي مون کي ماني کارائي. بادشاهه چيو فقير ماني گنج. فقير چيو ته بادشاهه سلامت ٻيا به چون ٿا ماني گنج پر منهنجون ٽي شرطون آهن. بادشاهه چيو فقير کي ته فقير تون پنهنجون ٽي شرطون ٻڌاء. فقير چيس بادشاهه سلامت ڏاندن جو جوڙو جيڪو اٿئي اهو به مري ويندي، پٽ جيڪو اٿئي اهو به مري ويندي، گهر واري جيڪي اٿئي اها مري ويندئي. جڏهن بادشاهه سلامت ان فقير جون ٽي شرطون ٻڌيون، چيائينس اهي مون کي شرطون تنهنجون قبول هن فقير تون ويهه تنهنجي لاء مان مانيء جو آرڊر ڏئي اچان، ماني توکي مان کارائيندم. سائين ويو. بادشاهه سلامت، بادشاهه سلامت وڃي پنهنجي گهرواريء کي چيو ته اڄ ٻانهي ماني نه ڪندي، ماني ڪر تون، فقير ڏهن 15 ڏينهن جو بکيو آهي، تون جلدي ڪر مانيء کي، ماني تيار ڪر ته مان وڃي ٻاهر فقير سان ويهان ٿو. سائين بادشاهه سلامت اهو آرڊر ڏئي نڪري آيو، اچي فقير سان ٻاهر ويٺو. سائين اٽو ڳوهڻ مس ان بادشاهه جي گهرواري ويٺي ته ويٽر جي ويٽر تان معنيٰ بادشاهه جو پٽ ڪري پيو، اچي هيٺ ڪريو. ڪرڻ سان ئي سائين دم ڏنائين مري ويو. سائين ڀڄندو ڊڪندو آيو نوڪر نوڪر اچي بادشاهه کي ڳالهه ڪئي بادشاهه سلامت تنهنجو پٽ هيئن ويٽ تان ڪري پيو هيئن لڳڻ سان ئي بس دم ڏنائين مري ويو. بادشاهه سلامت کي جڏهن نوڪر اها ڳالهه ڪئي نوڪر کي چيو بادشاهه سلامت انهي جي غسل جو ۽ دفنائڻ جو بندوبست ڪيو مان فقير سان ويٺو آهيان. سائين بادشاهه زادي بادشاهه جي گهرواري مس اڃا هڪڙي ماني وڌائين ته ٻه ٽي منٽ گذريا ته وري انهي جو ڏاند جيڪو هيو جوڙو ڏاندن جو انهي مون هڪڙو ڏاند ويٽر مون اچي هيٺ ڪريو زمين تي اچي ليٽڻ ڦٿڪڻ لڳو. سائين نوڪر ڀڄندو ڊڪندو آيو اچي بادشاهه کي ڳالهه ڪيائين بادشاهه سلامت ڏاند تنهنجو هيئن ڦٿڪي ٿو. بادشاهه سلامت چيو ته انهي کي وڃي سير ڏئي ۽ غريبن ۾ ۽ خير ڪري ڇڏيو مان فقير سان ويٺو آهيان. سائين وري ٻي ماني شهزاديء بادشاهه جي گهرواريء وڌي ته وري سائين ٻيو ڏاند اچي ويٽر مون هيٺ ڪريو زمين تي ڦٿڪڻ لڳو. وري ٻيو نوڪر ڀڄندو ڊڪندو آيو بادشاهه سلامت تنهنجو ٻيو ڏاند به هيئن ڦٿڪي ٿو. بادشاهه سلامت چيو ته ان کي به سير ڏئي غريبن واٽ لاء هلائي ڇڏيو، خير ڪري ڇڏيو، مان فقير سان ويٺو آهيان. سائين ماني تيار ٿي وئي، نوڪر ماني کڻي اچي بادشاهه جي اڳيان رکي، بادشاهه کڻي ۽ فقير کي ڏني، فقير اڃا مس پهريون گرو ڀڳو ته شهزادي بادشاهه جي گهرواري انهيء اچي چوٽيء ڀر هيٺ زمين تي ڦيڪو ڪيو، ڦيڪو ڪرڻ سان ئي بس ڪرڻ سان ئي دم ڏنائين مري وئي. ٻانهي ڀڄندي ڊڪندي رڙيون ڪندي آئي اچي بادشاهه سلامت پڳي بادشاهه سلامت ڪيائين بادشاهه سلامت تنهنجي گهرواري هيئن ڪري وئي هلي. چيائين وئي هلي ته انهيء دفنائڻ جو بندوبست ڪيو مان فقير سان ويٺو آهيان. فقير ماني کائي ڍرو ڪيو. فقير اٿي ۽ اسان سنڌين جو رواج هوندو آهي جيڪو مهمان ايندو آهي ته ان سان وري پنج قدم اڳتي به هلندا آهيون. پوء سائين بادشاهه سلامت اٿيو سائين فقير سان پنج قدم اڳتي هليو. فقير چيو بادشاهه سلامت کي ته بادشاهه سلامت منهنجي ڪا اڃا اڳتي منزل آهي. بادشاهه سلامت چيو فقير کي ته فقير جاڏي تون تاڏي مان، تو جهڙو فقير مان ڏٺو ئي ناهي، تو جهڙو فقير مون کي ملندو ئي ڪونه. بس جاڏي تون تاڏي مان، منهنجو هتي ڇا آهي. بادشاهه ۽ فقير نڪري پيا، ڪجهه منزل ڪري هليا اڳتي. ڪجهه منزل ڪري فقير ۽ بادشاهه هليا ته فقير پنهنجي گيدي مان گل ڪڍي بادشاهه کي چيو ته بادشاهه سلامت! هن گل ۾ اهڙي خوشبو آهي، تون سونگهيندين توکي ائين محسوس ٿيندو ته ڪنهن جنت جا سير پيو ٿو ڪيان، ڪنهن جنت ۾ ويٺو آهيان. فقير کڻي بادشاهه کي گل ڏنو. بادشاهه جو سونگهيو ته بادشاهه کي وڏو سڪون آيو، مزو آيو. بادشاهه ائين محسوس ڪري پيو ته ڪنهن جنت ۾ ويٺو آهيان، ڪنهن جنت جا سير پيو ٿو ڪيان، اهڙو معنيٰ جنت جي خوشبو آهي. سائين درياء ڏٺو بادشاهه سلامت، بادشاهه سلامت اڃ لڳي، درياء تي گل گدي ۾ وڌائين، درياء تي پاڻي پيئڻ لاء نوڙيو، جيئن ئي نوڙيو ته قدرتي ڪا اهڙي هوا جو جهوٽو آيو، گدي مان گل اڏي وڃي درياء جي وچ سير ۾ ڪريو، پاڻيء ۾. سائين بادشاهه سلامت ڏٺو هاڻي گل ته ويو، وري ڀڄندو ڊڪندو اچي فقير هٿ پڳو، فقير کي چيائين منهنجو گل هينئن ويو آهي، مون کي ٻيو گل ڏي. فقير چيس بادشاهه سلامت کي، بادشاهه سلامت مون کي اهو هڪڙو گل هيو، جي مون کي خواجه خضر عليه السلام ڏنو، انهي خواجه خضر عليه السلام وٽ وڃ تون، توکي اهڙا گل گهڻا ملندا. بادشاهه سائين انهي فقير کي موڪلائي نڪري پيو، ڪجهه منزل ڪري وڃي خواجه خضر عليه السلام وٽ پڳو، خواجه خضر عليه السلام کي فقير جي حقيقت ڪيائين. چيس اهو گل مون کي هڪڙو هيو، جي مولا عليه السلام ڏنو، مولا عليه السلام تي وڃ، توکي گل اهڙا گهڻا ملندا، اتي وڃ. خضر عليه السلام ته اتان نڪري پيو، فقير منزل ڪندو مولا عليه السلام جي درٻار ۾ آيو، اچي مولا عليه السلام جي قدمن ۾ بادشاهه ويٺو، بادشاهه سڄي حقيقت ڪيس، سڄي ڪهاڻي کڻي ٻڌايائينس، فقير آري جيڪي به هئي، پوء مولا عليه السلام چيس مون کي اهو هڪڙو گل هيو، جي مون کي پنهنجي پٽ حسن ڏنو، حسن تي وڃ، توکي اهڙا گل اهي گهڻا ملندا. سائين مولا عليه السلام کان موڪلائي بادشاهه نڪري پيو منزل ڪري حسن عليه السلام هٿ پڳو. حسن عليه السلام کي حقيقت سڄي ڪيائين. حسن چيو ته اهو مون کي هڪڙو گل هيو، منهنجي ڀاء حسين ڏنو، تون حسين تي وڃ، توکي اهڙا گل گهڻا ئي ملندا. سائين وري حسن عليه السلام کان موڪلائي بادشاهه نڪري پيو ڪجهه منزل ڪري وڃي حسين عليه السلام هٿ پڳو. حسين السلام کي چيائين سڄي حقيقت حسين عليه السلام سان سڄي حقيقت ڪيائين حسين عليه السلام چيس ته هاڻي هلون ٿا ناني محمد وٽ توکي ناني محمد کان گل وٺي ٿو ڏيان پوء جيترا وڻين تيترا گل تون وڃي پٽ سائين حسين عليه السلام اڳيون آ بادشاهه پويون آ هلندا اچندا هلندا اچي ناني محمد وٽ پڳا ناني محمد کي چيو حسين حسين عليه السلام چيو ته هي گل پٽڻ آيو آ پوء ماني ناني محمد چيو ته پٽ ڇڏين ڇونه ٿو سو گلن ۾ پوء جيڪا وڻي سو باغ ۾ ڇونه ٿو ڇڏين جيڪا گل سو وڻن سو ٿو پٽي. نانا تون اسان جو وڏو آن ائين ته منهنجو بابو سائين به ڏئي سگهي پيو گل منهنجو ڀاء حسن عليه السلام به ڏئي سگهي پيو گل پر تون اسان جو وڏو آن تنهنجي اجازت سوا مان هن کي گل نه ڏيندم هن کي پٽڻي نه ڏيندم. ناني محمد چيس ته وڃيس پٽ هن کي باغ ۾ وٺي جيڪا گل وڻنس ته سو پٽي. سائين حسين عليه السلام اڳيون آ بادشاهه پويون آ بادشاهه وٺي آيس اچي ڏٺائين ته سائين سو سوا جريب ۾ باغ آ چوڌاري لوهه ڪوٽ وريو پيو آ باغ کي پوء حسين عليه السلام چيو بادشاهه کي ته تون وڃ اندر جيڪا وڻني گل پٽ. حسين کي حسين عليه السلام کي بادشاهه چيو ته بادشاهه چيس ته مون کي اندر ڇڏي آ باغ ۾. سائين اندر ڇڏي آيس باغ ۾ حسين عليه السلام انهي بادشاهه کي حسين عليه السلام پوئتي موٽي ويو. سائين هي سوچ ۾ پئجي ويو بادشاهه ته بادشاهه چيو ته هاڻي ڪهڙا گل پٽيان قسمين قسمين هتي گل آهن. سائين انهي سوچ ۾ هيو ته وري هن کي ويٽر جو آواز ٻڌڻ ۾ آيو بادشاهه کي بادشاهه ويو اڳتي چيائين ته ڏسان ته سائين ته اهو ڏاندن جو جوڙو مئاري ڏاندن جهڙو آهي ڪيئن اهي ڀلا نه ڍلا نه ڏسڻ لاء ٿورو اڳتي اهو ويو ته ڏسي ته ڏاندن جو جوڙو به منهنجو آهي جيڪو ويٽر تي چڙهيل آهي اهو پٽ به منهنجو آهي هن سوچ ۾ پئجي ويو وري ٻه ٽي منٽ گذريا هيئن جو لوڻو ورايائين ڏٺائين ته منهنجي گهر واري آهي جيڪي حوريون پئي ٿيون لوڏن پينگهي ۾ ته ان ويسوري ۾ پڄي ويو بادشاهه سلامت. پٽ کي کڻي سڏ ڪري چيس بابا خير ته آهي ڇا ٿيو؟ پوء وري پٽ چيو بادشاهه کي ته بابا سائين اها جيڪي لڏي پئي آ تنهنجي گهر واري منهنجي امڙ آ مان تنهنجو پٽ آهيان تون جيڪي فقير کي مانيون کارايون انهي مانين جو هي اسان کي صلو مليو آهي توکي مولا جيئري جنت ڏئي ڇڏي آهي اهو سائين فقير کي ماني کارائڻ جو صلو اسان کي ايترو مليو آهي توکي بابا سائين جي مولا توکي جيئري جنت ڏئي ڇڏي آهي سائين منهنجا هيء ڪهاڻي پنهنجي پڄاڻيء تي پڳي ڏيندا عرفان ڪروڙ کي اجازت وري ڪنهن نئين ڪهاڻيء سان ملنداسي الله نگهبان.